وحنا عرب قبل تسمى يمن وسعود، وصولنا قحطان وعدنان حلوابه من مارب بلاد الكرم والجود، بلاد القبايل ذي على الطيبة معتادة، ونويت السفر للمملكة دولة ابن سعود، حماها عظيم الشام بالبيت واصحابه، وبدي فريضة واجب العبد للمعبود، فيطمئن القلب ويعيش في راحة في بلاد حاميها عظيم الرجاء والجود. ومن بعدها لسعود بسيوف قطاعه تروع الجزيرة لاجلها يبذلوا مجهود، وهم نفتخر ونشوشه بمحمد زيادة، محمد ولد سلمان بن عبد العزيز سعود، حكيم القرار وزيد ربيه رفع شانه وفعايله ومواقفها ما عليها زود، ويقف بليغ الشعر ما وصل مكانه وحماها القوي لصخره ينهي النمرود، ينهي من اتعبى من افكاره شيطانه، وحنا جنود اللي خلقنا وليه نعود. ومن بعدها ابن سعود له سمعا وطاعة لانه حماية للعرب بعد خالق هود، وحنا حزامه ساعة الصفراء وسلاحه، وحنا عرب وصل العرب والعباد الشود، وكل شامخ في الجزيرة حن اجداده، ولا قلت مدحه لا والله ولا لي بها مقصود، ولا قصدي الا يعرف الاخ باخوانه، وحنا عرب قبل تسمى يمن وسعود، وصولنا قحطان وعدنان حلوابه، ونحمد الله حمد لمدنا بالزود، حسب ونسب ودين الاسلام غثنابه. سلامتكم. وانت.